gelek dezgeh û hevbend ji du salan û bi vir de hatine avakirin ji wan dezgeha hevbenda Amûdê ya çand û hunerê. Ez Abdüselam Xoce hevpeyvînek min bi endamê têkiliyên giştî hevbendê re Pêşeroj Cewherî hazir kir. Pêşeroj Cewherî nivîskar û çîroknivîsê Kurd. Endamê hevbenda Amûdê ya çand û hunerê. Diyar e piştî ku Sûriya bi giştî kete qeyranekê de, em dikarin bêjin nîv azadîk li deverên Kurdî peyda bû. Di vê aramiyê de gelek dezgeh, navend û hevbend hatin avakirin. Hevbenda we yek ji wan dezgeha bû. Em dixwazin tu hevbendê bide nasîn. Navê wê karê te tê de kengî hate damezrandin û mebesta damezrandina wê. براستی وقت جی گود زادیا گل روجاوای کردستان پیدا بو الک سازی و جواکن سیویل لباجار عمودی هاتن دامزراندن یک جوان موک روشنبیرن عمودی ام خست تشتکی ام جی بیگ بینن دوی درباره ده مسازی یک آواکر بناوی هفبنده کردی روشنبیران لباجار عمودی اف هفبندی بیری عمودی فکری دایی بو و چی کسین گو عمودی به گاوا بخواز به اندام وی هفبنده روشنبیران یعنی هگر گول جدر و به هگر گول باجار کیدن بین العمودی به ویجی دکاری بو به اندام دریا گو داخوز نامه خوش مر بشین دبو اندام یعنی بکرتایی لسر آستا روشنبیرین عمودی اویا ها دامزراندن ما بس تام جوی دامزراندنی ما خست اموک روشنبیرین عمودی بری حتشتی هفدو ببینن به هفدو رونن کلو درد خوا جهفدو بدن خویانی کرن دوی چارچوبی ده ام به هفدو کاربن تشتکی جواکا عمودی ره پیشکش بکن وک روشنبیر اف سازیا ما و هندک سازیان دن هاتن آواکرین مخست وک جواکا سیویل دستی وی د آواکرین اولات کرداد هبی یعنی جبونا نبس چارنوسا ملت او چارنوسا ملت بس دستی پارتیان دبو دستی سیاست مداره دبو یعنی اما وقت ام دزانن یعنی الولات خلقی سیاست مدار نکارن تبریارا بستین حیا گولنا وندین روشن بیرا و نگرن و رای وان دی وان مجارن جور به جور بستینن مخواست ام وقت روشن بیران و سازی آوا بکن گو امجی بشدار ببن لپیناوا آوا کرنا تشتکی جملتی خوره ما بری حرتشتی لسر آستا عمودی اویا ما شکر لی پروژه اما جولو مزنتر بو ما تخست ام جا عمودی دست پی بکن پشتی گو ام لعمودی تشتکی وها سرکفتی ام پیک بینن ما تخست دستی خو ام جا باوجن باجارن کردی دن لروجاوای کردستان ما تخست لعمودی ام خو آماده بکن تشتکی کاربن چیکن دورا مکاری بو دگل روشن بیرن کرد لباجارن دن لروجاوای کردستان گمه بشیوه کی گشتی ایجا اف کارaya دگل هفدو بکرا لبراستی کاری محینها نگای وی آرمانجا گو ام دخوازن لی ام بهیوین گو ام وک روشن بیران نرینن یعنی نرینن دند جواکت چی بن نرین روشن بیرا هبن نرین همی جواکین سیویل هبن یعنی برا ام دبیجن برا یعنی چارنوسا ملتا نبز دستی هنکاد دبولو دوارك يطن فكري دايبه يعني چارنوسا ملت دريا سازين سيفيل دريا سازين جواكير سازين شاروري يعني ما تخست جواك دريا وان سازيار اوجي بشداري پیشاروجا خببه ما بس لما يعني بكورتاي جي افو بله برز پیشاروج کارته تیده چیه و کنگی هات آواگرین اف هفبنده هان اف بندایا هات دامزراندن ده یازده مها پنجا ده 2012 اوه هات آواکرین وق مگوت مبستا مجی گو ام وی سازی هن بهن ورده مزن بکن و براستی چالکین ما چالاکین گو مهندک چالاکی کرن جیل سر آستا باجار عمود ما چالاکی کرن چالاکین هنری شانوگری ما چه کرن و مدخست بس يعني دفان چالاکی دگو ما پیک آنین
ما تخست ام نرينا ملتي عمودي دخود ناز بكن قالوا ام تشتيقو ام جوار بيشكيش دكن ام دستي خداتين سر برينا يانا براستي بشيوية كي سر بخوا مهندك چالاكين شانوغري چاندوري ما بيقانين ودداوية ديجي ما خست يعني ملت نرينا خوتي بده در نرينا بده ازنابم يعني بلكي سركفتي بو حفتي در صدي اف تشتيقو ما بيشكيش كرن ملت جي رازيبون وما افتشنا حينها بيشكيش كرن واموك يعني روشنبير دينارينا مد روشنبير يعني تشينا بده هندري مال دروني ودليل خو بگره وبيجي جزاري خور بيجي از روشنبيرم وقاوا قديروكي هاد الدري خز جوار بيج بيري باوي من المال از المالي مي روشنبير دوي او دستي خول دريه ديروكي خي او بدي پیشیا وی ملتی او آریشه ملت جره دست نشان بکه او کار به جره چاره سریا دین پر باشه ماموسته کار دت وی هف بندید چیه کار متودش خو وق ام دیویژن ام بخار روشن بیرن اجامه هندک کمیته ده هندره و سازی اواکرن اما از اندام کمیته پیوندی گشتی بوم اندام کمیته پیوندی گشتی پتر كارمنديا في كوميتيه جو امتي كليان بهندك سازين دنر دينن چي سازين جواكي بن چي سازين چاندوري بن حياني سياسي بن جي جو ام جوار بيجن va ام الفيدرينه و چي پيديفيا و جو هبه دچ مجارده ام جوك روشنبير آمدن ام بور بجواكا خوره ام جي دقل وراجن في باريهاني ما تخص يعني ام ارككي خو يعني ام جي ارك دار بن ام اركي خد في جواكي دي بيك بينن وازوق اندامي بيوندين قشتي مال حمد رياخست وام چون با حمي كسي وبراستي طبعا جي كيف اخو جمرانين وبيشوازي قنج دقل مكرن پرباش برز بشروج بيگومان هفبند چه هفبند هبه ريبازو سيستم کوي هي تذكاره هن بندن جرينج تيدا بدا خويا كرن بندا هري جرينج ودنرينا مدجي جرينج اف هف بندا كردي اروشن بيران ما تم السر رجدد كر جو هف بندا ياسر بخابه يعني نجري داي چي كسيبه جبونا جو ام كاربن نرينك سر بخوا نرينك بيالي ام دهمي اريشه جواكا خبدن يعني بندا سركه بندا جرينج ابو وحياة داويجي ام السيرفي بندهان يعني رجددكن وام جو ام سربخبن وام باين جيدكن جو كسي سربخوا كارن مجارة بشيوية كي بيالي چار سربكن برز بشروج اذهب بندهاني تني تايبت بنيفيسكار وروشنبيرن عمودي انا وازم قيتا برسفا خودي افيك داخو ياكرن لي استوازم تبيتر اجمر لسرب اخفه اذهب بندايا تايبت مندي بروشنبيري عمودي فكريداي بروشنبيري عمودي ما دخست افسر بورايا افسر بورا قوم العمودي افاكر ما دخست اولي دواري جواكا عمودي دي دواري جواكا عمودي دي ام تشتكي كار يعني حياة ام خو وك روشنبيري عمودي قونرين خو د دربار جواکا خود زلال نکن ام نکارن گاوا خو جدر وی عمودی جباویجن اری راست تایبتمندی با عمودی بو ل پروژه مجهول و مزنتر بو ما ام دخوازن پشتی گول عمودی ام کاربن کسایتی یک چاندوری العمودی اوا بکن ام دستی خوتی کلی خباون همی روشن بیرن کرد لروجاوای کردستان و حیانی جدر وی وليدجي هبوا بشن هف بندي هن جدر في عمودي عن تاني العمودي بشن هف بندي لعمودي حينها افان نبونه جدر في عمودي حينها افان نبونه بس وك سايتين جدر في عمودي هنا يعني لسر استا اوروبا جهيو ولسر استا متروبولين سوريا جهنه لوك شاغيوي هاتن فكرن يانا اسكار مشتر بيجمنا وك شاغيوي جدر في هاتنا فكرن تانوها هف بندي بتشالاك يا رابويه دي دسبيكا دا مزراندنا وي دافيغافي والله ام يعني لسر نافي هفبندي ام بقولك تشالاكيان باش داربون چی چالاکین سازین جواکا سیویل گوه خوندن جمرد هات مشوتی ده باش دار دکر
وەک کۆمەلە ئادیرۆکی ئاسۆپارت و پێشنگەهێن خوا سەمینەرێن خوا ئاوا دەکردن و خوێندن بشێوەیەکی فەرمی ژمەر دەهات ئەم تێ چوود ئاوا دەبوون ئەم تێدە ئامادە دەبوون ji bilî vê yekê heta çalakiyên siyasî jî ji me re vexwendin dihat em tê de ava dibûn li ser asta gomet çi pêşkêş kir me hinek proje li Amûdê pêşkêş kirin projeyên hunerî bûn rewşenbîrî bûn şanogerî bûn yanî wek gomet didît me hindek arîşeyê gomet pê hez dikir em divê em pêşkêş bikin me li Amûdê pêşkêş kir çi dwarê civakî de çi dwarê siyasî de me pêşkêş kir û millet jê razî bû. باشه مامۆستا پێشەڕۆژ هاتە زانین بەری چەنداکی گۆ لە دەڤەرا کوردی یەکێتیان نویسکارین کورد هاتە ئاواکردن تو تێکیلیە نوێ وەک هەفبەندا عامودێ پێر هەنە ئانا چ سازیên rewşenbîrî û yek ji wan yeketiya nivîskarên Kurd hîn ti pêwendiyên me buhar çênebûne. Çima çênebûne? Ji ber got destpêşkirin hîn ne ji aliyê me çêbûye û destpêşkirin hîn ne ji aliyê wan de çêbûye. Yani em lê di dawiya dawî de ev saziyên rewşenbîrî gotên avakirin li Rojavayê Kurdistanê di dawiya dawî de wê her yek ji aliyê xwe de ez di wê baweriyê de me 100% wê her yek ji aliyê xwe de heta got bê pijandin her yek li cem xwe bê pijandin û bê hilhilandin برا و د پێشەڕۆژێ تشتن ولۆ چێبوون لێ حتا نها ئانا هین تشکیرۆی یعنی هین وەکتە گۆ ڕەوشا مەژی هندێکی تێکل هەوێ و ئاوانژی بەلەکی ولۆیی لێ د ئایندە دێ د پێشەڕۆژێ دێ د داهاتوو دێ وێ تشتن ولۆ وێ چێ ببن باشه ji dervî vê mijarê wektê naskirin tu gotarê nivîsîne tu çîrokê nivîsîne em dixwazin tu hinkî li ser vêna ji me re biaxive ez bi rastî berî hersî yanî kurte çîroka min di zimanê Kurdî de yanî gava got min zimanê Kurdî xwe di tejaneka serê min de tune bi goroka ji rojazê binivîsim lê piştî min xwend min dest bi helbestê kir û ne min dest bi helbestê kir helbestê wek ji mir got divê min binivîse ji ber got ez giyam astekê zimanê Kurdî me yanî mirov em gişt helbestvanin lê em giş milletê Kurd giş helbestvanin lê îja êgo helbestê derbirîn bike piştî me zimanê Kurdî xwe me helbest nivîsan helbestê têrê nekirê min çîrok nivîsî çîrokê jî hinekî dilê me tijaret kir me gotara siyasî bi rastî nivîsand me gotara siyasî nivîsand me besta min ji van çalakiyên nivîsandinê çi bû me dixwast ez wan hestê xwe derbibirim di hemî arîşa û kêşeyên milletê Kurdê êm çîroka me a nivîsandinê bi Kurtayî me dixwast ez ji cîhanê pêşkêş bikim got zimanê Kurdî heye û milletê Kurd heye me dixwast ez rûmet û dab û nêrîtên milletê Kurd divan berhemên xwe nivîsandinê bidim xweyanîkirin êm ez tim dibêjim rûmet di ser azadiyê re ye divê çi gelên din ji îro pêve em di ser çerxa 21 de ne çi milletên din ji îro pêve divê nikaribin lîstoka li ser milletê Kurd pêk bînin û me beşdarî divê yekê kir bi xama xwe pir baş mamoste herkes dizane vêna Sûriya bi giştî û deverên Kurdî bi taybetî di rewşeke hestiyar de derbas dibe rola rewşenbîra di vê nade tu karî ji me re bêtir zelal bike û tu bide xuya kirin rola rewşenbîr di parastina civakî de û di parastina netewî de û di parastina esayîş û tenahiyê de rola rewşenbîr heye çawa heye yanî gava gomero rastiyê destnîşan bike ji milletê xwe re wê çaxê mirov milletê xwe diparêze lê gava gomero bi çewtî nêzîkî pêşeroja milletê xwe bike mirov milletê xwe dixe me tirsiye hemazê do pêr bû generalekî mezin ji Pentagon çi dibêje dibe ev kêşeya ku îro li Sûrî rûdaye heya 8 salê din wê berdewam bike heger Amerîka nel gor vê nerînê jî nêzik bibe Amerîka şaşe haha madem îro ro yani lîstokên navnetewî di Sûrî de hene
و اسکارم شتر بیجم ام اف نرینا من جنگا جهان آسیا من سوری دی و جنیف دی دوجی نه پیش روجا بشار اسد گفتگوی بکه و پیش روجا سوریه گفتگو بکه چلو سوریه بیدا بشکرن لسر اصلا نتوی ملت کرد دوی آماده به رولا روشنبیر دوردیه گو جملت خربیجی و کسایتی کسر بخوام ملت کرد لخوام نره تم کردا جوار نرینا کسین داری جوار گرنگو ایرو امو کرد دوی ام بجعوی خلخم نر نجعوی والله ایرو امریکا سر مولو گوتیه ارتش آزاد سر مولو گوتیه رژیم سر مولو گوتیه ابیج نبیجن جمر نگرنگ گرنگ گو ملت کرد کاوی چش خور بخوازو و چلو کارو خو پاریزو باشه ما مستر پیشروج گوتنا تیداوی جبو مجی جبو آرتا اف ام هاتا زانین بری چنداکی بدس وشانا خوی فرمیگر هم تخوازند لسروی کجی جمره باخر بری هر چی از گازنه خو بیجم و ام وخوندی شهیا فکرنا اینا کرن آددوا یعنی براستی وگ از کیف خوش بوم گاوا مهفبندا کردی آواکر از کیف خوش دبم گاوا سازین راگهاندنی و سازین چاندوری از گلکی اجبرگو چما جبو چارنوس ملت کرد دسته کسکی نمین دسته جواک ملت کرد مینه جبونا ملت کرد نیک عالی تیده آخافتن شبه دوی جواک دریا سازین خو اف آرتا بخوا از وی پیروز دکم و از وی گلکی کیف خوش دبم و کارکی مزن درباره پیشروجا ملت کرد و بشوی کی سیویل و بشوی کی شاروری و بلیز گلکی از کیف خوشم پیروز به فخشینگها آرتا از گلکی کیف خوشم باشه اف رخناته بسینگك فرح امي وربگرن ل ما دعوشان دج نونري هفبندير اوایاد وی جوی به پرسکرن جبر ما مستعمران لی حاضر ببو اویا خبراتی جبر گوروجا مجی وقروجا حرکت هنا وقبقو نهاتی پجاندن لی داویده دوی ام دستی خل هفدو بپلینن و ام لهفدو خودی درکبن گلک سپاس داوید سپاس ماموسته پیشروج جوهری اندام هفبندا عمود یا چاند و هنری گلک سپاس جبوته و گلک سپاس جبو آرتا گلک سپاس